السلام علیکم ماجد صاحب۔ وعلیکم السلام۔ ماجد صاحب، مرچیگیں شمئے گولڈن ویک ءِ پروگرام سرجم بوت۔ ایشی بابت ءَ تئی خیالات چی انت؟ ایشی توکا گونڈواں یا کہ چاگرد ءَ چی فائدگ رسیت؟ اچھا، شک بھائی، تئی لاکھ منت۔ اچھا، اے وڑیں گولڈن ویک ءِ پروگرام یا کہ بزم ادب اسٹیج، یعنی اے گونڈو استاد درو سب بندیاں نشتگاں و گونڈو نشتگاں دیما، اے بلاہیں چیزے طالب ءِ واسطہ، پرچہ ما وت طالب بوتگیں کہ ما استادانی دیما مثلاً اے وڑیں بزم ادب وغیرہ بوتگاں، مئے چون مئے حوصلہ بڑھتا، مئے گپ آج کل دور پتہ کیمرہ وغیرہ، ما پیسرا اے گپ جتگا، کیمرہ انوگو دور سوشل میڈیا بلاہیں طاقتے و ہر یک لوٹی کہ ما کیمرہ بہ بیں، سمجھے؟ کیمرہ ءِ شوقا گیشتر طالب یعنی شوق داراں۔ و باقی اے گولڈن ویک کہ باں، اشان تا یا طالبے کیت اسٹیج سرا وتی دانک چار دانک گوشی، و اے لیب وغیرہ کہ انو بوتگاں، مثلاً اے گولڈن ویک کہ ہمے ہفتگا لیب بوتگاں، اے لیب بلاہیں چیزے تنو وانگا ساتھ ساتھ سجے سالا طالب وانگا، اسی ڈریل ہستیں، روچ روچ ڈریل بی، بلے انو ہفتگ، پورے ہفتگا کہ اے طالب لیب کناں، اشانی مقابلہ کمپٹیشن ہے، چہ لیب ءَ یا وانگ ءَ، اشانی ذہنی تقویت بڑی۔ اے سکیں بلاہیں چیزے منی ہیالا۔ مثلاً کام کام شما اسکول تو لیب بوتگ انت؟ اچھا، بلے سر، مئے کرا انو کرکٹ یعنی سجیں مئے ہائی کلاس بوتگاں، مڈل کلاس، پرائمری لیول ءَ ایشانی ٹیم ءَ کرکٹ ءَ اوں بار زرتہ، کرکٹ ءِ لیب ءَ، او فٹبال ءِ لیب ءَ بار زرتہ، او رسہ کشی ءِ لیب ءَ بار زرتہ، او چیئر سیٹ، چیئر سیٹ ءِ نوکیں لیبے مئے دور ءَ نہ بوتہ، انو بوگاں، ایشی ءَ اوں بار زرتہ۔ زبردست۔ او والی بال ءِ یک شریں شو میچے بو، مئے کورجو ءِ کان ٹیم ءِ گوما مئے طالب بوتگاں و مئے استاد بوتگاں، یعنی مئے اسٹاف و باقی آ عوام بوتا۔ شریں و وشیں ماشاءاللہ میچے بو۔ ماشاءاللہ زبردست۔ ماجد صاحب، تو اے مطلب پیغام وتی ہمے اسٹاف ءَ یا کہ ایدگہ اسٹوڈنٹانی بابت ءَ تو چی گوشگ لوٹ ئے؟ اچھا، ما اے پیغام دیگ لوٹاں، اے سکیں شریں چیزاں، باید اے وڑیں ما بار بزوریں۔ خاص کر مئے اسٹاف ماشاءاللہ، مئے آصف آباد ہائی اسکول اسٹاف مطلب تقریباً 24 25 اسٹاف بی، ٹیچنگ اسٹاف ہے۔ اے نو درو مثلاً اے وڑیں پروگرام ءَ وتی ذمہ داریاں بزاناں کہ یا گونڈوی انعام وغیرہ یہ، مطلب آئی حوصلہ افزائی واسطے چیزی بکنے، بلاہیں چیزی۔ چہ چی، پچا اسٹیج سرا کہ گونڈوی انعامی کٹی، آ وتی دلا چہ کاپی بی بی یا کاپی بی بی گونڈوکیں یا قلم بی بی، او چو طالب تا من نام درا یا یہ اسے بلاہیں چیزی۔ ہاں۔ موشو مزید مئے اسٹاف، مئے ہیڈ ماسٹر صاحب، و انشاءاللہ، انشاءاللہ ما وا اے چیزا کنگا و مزید شرتر کنیں۔ و مئے اسٹاف ہوں، انشاءاللہ ما گوشنے اسٹاف ہوں شر ماشاءاللہ مئے تعاون درست کتا، بلے چہ مزید چہ مزید سال بہ سال انشاءاللہ شرتر کنگے کوشش کنیں۔ انشاءاللہ۔ مثلاً شمئے اے اسکول ءَ چو کہ ما گندیں اچانک یک تبدیلی ات۔ اے ما انچو سال موتیں کہ ما ادا کائیں رویں اسکول ءَ، بلے اچانک ءِ سرا یک بلاہیں تبدیلی ات۔ شمئے اسکول ءِ گولڈن ویک اسٹارٹ بوتاں، شمئے بزم ادب ءِ پروگرام ما تشیں کہ اشکنگا کہ آؤکیں نیکسٹ ماہ کہ منتھ ءَ اسٹارٹ بنت، اور شمئے اسکول ءِ صفائی سسٹم، اے درو باز چیزے چینجز بات، ایشی وجوہات۔ اچھا، شیاک بھائی، یا لفظ یا گوشاں مخلص، مخلصی، یا مردمے کہ وتی فیلڈ ءَ مخلص بی، آ باز کار کت کن۔ ہر چیز ءِ تہا مخلصی لوٹی۔ انو مئے اے نوکیں واجہ صاحب، نوکیں ہیڈ ماسٹر پیدا احمد، مئے وتی نائنتھ ٹینتھ ءَ مئے استاد بوتا وقتاں چی، ماشاءاللہ اصول والا، وتی ذمہ داریانی احساس، اے درستی چیز چی توکا استاں۔ اے زان کہ ما ہیڈ ماسٹر منی کار چی۔ نو ظاہریں دیمے مردم کہ یعنی مئے کپتان یا ٹیمے بہ بی، یہ کپتان کہ حوصلہ والا بی، گڑا یہ ایدگہ پلیئر ہوں شر کارکردگی دیاں۔ چونکہ مئے اسٹاف ہیں، مئے ہیڈ ماسٹر صاحب، مئے، یعنی مئے پیشوا ہیں، مئے دیما ہیں، مئے پشتا ہیں، مئے کامیابی وجہ مئے ہیڈ ماسٹر صاحب ہیں کہ ماشاءاللہ لائقیں، اصول والا، وتی ذمہ داری احساس واجہ توکا ہستیں۔ آ کہ زان، مطلب واجہ شے بازار کشکلات، کشکلات صبح سرا، صبح سرا ادے لہتے ٹیچر ما نزدیک گورے ما دعا کم پش کپتگ، مطلب واجہ صبح سرا اسمبلی ءَ دعا موجود ہیں۔ ماشاءاللہ۔ اے مرد وتی شر ہیں، وتی پرس شناسی، باقی لفظ نیست واجہ بارہ میں بگوشی۔ زبردست۔ ماسٹر نواز خان، تئی باز باز مہربانی کہ تو جیلے گوں ہمگرنچ بوگے، وتی حیالاتاں درشان کنگے، تئی لکھ منت وار۔ باز باز مہربانی شما۔ سلامت بات۔ وعلیکم السلام۔